سلاوريس هوالين من مرمم جينوتنا خوري وفون فيديوم تني بخوشيه كسحكي اگر تجوان جورا فيديو ترسي اما فيديو لايك و تسسر مهاتي و فيديو نصادي صادي راستقينانا بله جماعة راست ديجي اف فيديو الدفمه و گلا خوش يعني هزار لايك تخواه حلالت كت ها اینت تجي ساكي حتى دماهي که اگر فيديو بدلتا بي لايك و اگر بدلتاش نبي هر لايك و كانال مجي سابسكرايب که و زنگوله چالا که اگر ما ویدیو که بالا وکر دو بوته بیت و دابچین برای ویدیوه نزال اوروپا ما بس بلا بسره اون تتوه بیت زود گهینه نیف شویه چه مسئله اونا کسی که بسا خواد که تماش دست بی که وقت خستی و جا جماعتانی على اساس چیروکایی او دمایی که بس باده ویجا هرم دام دست بی که چیروکایی بزانن که چه مسئله ویه او بود چه وقت خستی و اود بیجتن از البر مارکت اگه شولت کم هم بیت زوجه چید کن و هر مارکت اجک ولی پس شوفری اونم وقتی ایک طلبیات داد کتن از بوانات بم بجا خاصتا شوی و کاری من الوریم بیجتن وی شوی دو کسی که تلفن ها میکر گوته من دو بیتزا بو مبینه و دنگیوی و کسی که اگه مرو بیجت بور بینه یعنی کسی که صبح قلافت بی و مازم بی گود منجی که یعنی دنگیوی بو ما سرسورمان خواه یعنی گوته و چه دنگه و اگه دنگی مثلا وید زیده دنگی تو اکید حیوانانه و الحاصل گمجی جی بی سی ساکر جهوانه و من بیتزواتوانه بحاضر کرنو من گوته بلانه من بیتزا برن تقریبا درنگی شوه یه بی درنگی شوه بله با کار من 24 ساعت ها و او مالاوی گوتی بچه دیر بیشک بس با نمشکلوی تورون بلگلمه بی از چو میره بیش دمو از چوی میره از بچکش با جری و در بیم بس نه گلکه از چوم سکر خونی یک بی سرو برم ما درگه قطع کسی نوکر بله باتی خونی دو یعنی پنجره و دیار کر گلو بکل بی بومن یعنی عمل چه بیکو کسی که بری وحی اشیاره درسته از یه هاتیم نو نشان راستقینه بجد دمکی دادن که کتمن مزانی که درگه وکدن بجد کسی که درگه وکر سر و سیمو اگره کردیله بجد رهتوی دریجن و کسی که وصا قلو و مازن وک دنگ خواه بجد درگه وکر من بیتزایی دانوه گو کتمن که گوزیتا بیتزا بینه از کلا کنی عجب گرتیم او دنگش بیا به تلفن بو میکره گو من گوته و طلب یا بیتزا کره گو بیتزاش موار گرتن و از ما درگه پاره مدامن درگه حل نوف چوفت مدام از گله تو رابیم راستی جک او رفتاراوی کرین بو من نخواهش بی از پی عجز بیم بس یعنی والحاصل هر مبچوانه وار گرت من گوت که چتشتا چوم سوری دو من دی دنگه کی تیده من دنگی گریان و زاروگه که اره و دی چه زاروگ بتد ویره و از هر مام من گود بلکی وک خیاله که بوم چی بیه بس نخیر اول راستقینه و دنگ زاروگ که ایتمن ید که تگیری عمر فزانتن تعذیب اگه خوری هم که قطان اگه خوری و ده خوز هاری کاریت کدن بیجتن از گلک عجیب گرتیم دویگو ولی و افضلامه و ساپیس و یعنی دی زاروگ چکن الدابه و روزانه جه یعنی چه زاروگ نشن دویگو خونی و یعنی بجین چکی جه گلک بیسر برم مهم یعنی بیجتن از چوم نزیکی خانی بیم من هر وی از ماه خواه تبکن راستیش بیجت از نزیکی خانی بیم من گوه خواه دای من دی دنگ زاروگی راسته یعنی چه گمان بو من نمان ده از ده چکمت ویدمی دا راستیش یعنی از هر کتم گمانه من گو بلکه افزاروکه یوان و یدگیری تن کاش برسا کاچه مسئله مدوی از خوش گمانه داره خم و از الدور خانی زفریم مدوی بچم جهکوسا از خانی و ببینم که چه تی و چه بد و چه نو بد جک و که کید وی خانی و بو چه افزاروکت کتا گیری بیجت ترسانک زیدل دفمه چی بی و از چون بر پنجره من سحکره زاروکک بچی که جیویت 7 سالا را حتی 5 جانه یعنی جیوی نهند مازنه
یا گیری دایی و گله گیت ایشان دین او زاروکه او زاروکه جی هر od گیریتن بیشتن دمکو بری از بر پنجره بچم دنگی قطع بی تنو بیجی اوانا هنگی یعنی شک بر دو دنگی وی زاروکه نه تمن چکو زاروکه زانی از هاتو میره او گله گیری و قیجی و داندوکو از الهواری بچم یا شانو و ازی چویم بله پا دو دنگ نه من اوی دوی زاروکه گیری دابی پشتی چند حسامت پنجره را دیتی راستی جک او دو کز بین یا دیار بی ما ترسی بین و هر از گلک ترسام بله پا یعنی دلی من و مشکی من وجدانم قبیل نکر از وی زورو که بهل بناف دستیوان و دو کاده کشن بیجا کاده چلیکن راستی جک بومی گلک نخواهش بین اوان هر سرد آخف که دوشه و چه زورو که کنو چلی ناکن چونکه از البر پنجره است نیزی وانم بله با منو بینن من هاش دنگه وان هیا بجت از هیدی که زبرین وقت چون سوارخا دا من تلفون با 911 کرد من قد حالو مسئله اوانه کسی که هی زورو که دراواندین دو کسن من جهجی بوانا گود پولیسا گود اما پشتی 5 دقیقه دیتر هم دلویره بن اگر تو بشی توش جه ریدان نچه چونکه اگر ها تو وان تشتکل زورو که کرد دو تو بشی هاری کریو زورو که بگیم وان گود اما جه کندیش تبت خواه نزگی و نگه ولی با من نشیاخه از چون خانی بم بجتن دم مدیتی پنجره را او چون برف سری طبقه سری چون اجک درگه را هاتم درگه تون گله کهون بین او جه که هید بجت سا پوستات تیدا فرد که نامو تشتا بجت او جه فکری بیتوید آل درگه را من از دو درگه وکم درگه ها نوه والحاصل چرا کبت من جو خاکر المال و چون سر زوروک از دیتم او زوروک گلکت کرگیری بله با من گوتنه که گیری از یهاتیم درزگار کم باش بینگه او زوروکه بیدنگ بی یعنی که ویدی دیارت بتن او زوروکه فهموها بس جیوه نمازنه یعنی حتی 7 سال یه زانود که امروز چید بیشتن و تدگهتن بیشت والحاصل چرا که های مشی از دستی توی زوروکه وکم و از دوی زوروکه وکم جک ترسام گلک او بی او کسا بین ترسام ناز بیم او کسا به ملویری ببینه دما کاسوی زارو که رزگارت کم او کچکی جب کجن و مجب کجن بیجتن دما که دو اوان هم دیتن دمی هم دیتین او گلک تورا بین خوز بیجت اوی قلو بیجت هر زی من او زارو که رو کرو اصرافیم من درگه جهلات بی وکری داشخانی در کبم اوان گلک او هر دو گم مطرسی بین دو کرک دست اون دا بین بیجتن دمی که اصرافیم اوان کرکک دینات من پیمه دا راستی جک بهم بریندار کرد و بهم گلک ایشان بله باهش از سر هزا خوابیم من شیا که از سوی دمی دا برافم همه زارو جک قردال کم و از سوی جک وانش نفدستیان بینم داره بیشتن از گشت مسر جاده و اصرافیم چونکه من اشیاب چم سواره دا او گلک نزیگین مبین بس یاشمت هاتی از برافم و دماکو پولیس زیکا بگهن چونکه وان مدت 5 دقیقه دایمن او دیگه هنگمه بیشتر همین سه شورای راد ون اوج که دیفمت کردن بله با باش بی دو ماهی که دا سارا پلیس و گهشتمه بیشتر که سارا پلیس و گهشتمه انی دلمی گلک مرتاح بی که مزانی او خلاص بین هر اوی گزیمت که بیشنامه از دیتا کجم اگر توی زارو که نبردیم از دیو هر دو کجم نتبتنه بیشتر دمی سارا پلیس هاتی الپیشخوا زوریم من دید اوی راد ون اوان اجباری من لوتت پولیس ها دیتن بله با باش بیدم و پولیس هاتین از جهداش هزاخوا کتم و از گیش بیم و از نوکش نخوشخانه ومه بله با بیجت از گله که خواهش بیم که من شای از اون هر دو زاروکا قرطال کم ببورن و زاروکا قرطال کم او هر دو که هاتن دست سر کرن جلوی پولیس ها و دیکو بابت نان زاروکا جه هاتن دفن و راستی جه کیفان گله هات و اوجل دماهی که بیجتن و دست بکدید ازت خسته و من بیجت و چیرو کامن اوکب سرمه هاتی و شوه من بیتزا گهاندی بله با خوشبختانه و هر دو کس اجک هاتنه دست سر کرن و دیگه هم سزای خال نک پولیسا گلکس پاس بوده اگر حتی ویرت هاته بی او دقا نهیت بیجن برف 10 دقا بچو و هر دو گوته من چیروک دریش او من چیروک دریشی ناتون خوره و جاش کرم آخوا هگه این بشن وی ویدیو لایک بکن و هر اصل دفعه و بلاف کن و هوا دلقا پنیرن
او كومنتاك بنفيس كومنتاك جنب چتي بينيك بتراخنك بتشتاك بدي جالا جالك سباس داريت وابن سپاس بووە و خودت گەلابەت حتا مینۆ چیرۆکە کۆدیل من چاودێریا خدای مەزن دەبن